ڪالوء کان پهريان بنگل جي ڇاتي تي وار ڪرڻا پوندئي ۽ بنگل جي ڇاتي تي وار ڪرڻ تنهنجي وس جي ڳالهه ناهي دريا خان. ڪالوء کان پهريان توکي بنگل جي ڇاتيء تي وار ڪرڻا پوندا، پر بنگل جي ڇاتيء تي وار ڪرڻ تنهنجي وس جي ڳالهه ناهي. ڪالوء تي وار ڪرڻ کان پهريان توکي بنگل جي ڇاتيء تي وار ڪرڻا پوندا، پر بنگل جي ڇاتيء تي وار ڪرڻ تنهنجي وس جي ڳالهه ئي ڪونهي. وڃ، وڃ دريا خان ۽ دل جو سور دل ۾ رکي وڃي گهر جي ڪنڊ وساء، ٻاهر ٻاڪاري ڏي ته ماڻهو چريو چوندئي. وڃ، وڃي پنهنجي دل جو سور پنهنجي دل ۾ رکي ۽ گهر جي ڪنڊ وٺي وڃي ويهي رهه. ٻاهر اهو ٻاڪاريندو وتندين نه ته ماڻهو چريو سمجهندئي، چريو! ته پوء سر. پهريان تنهنجو سر وٺندس. سر ته تنهنجو مان وٺندس. ڏسو هن ڳالهايو ديا قيد ڪرڻ وارو هي رات جو ڀا سائين بس هاڻي ڊالاگ ئي ڪونهي. دل مراد هاڻي خبر پئي هن بنگل سان گڏ تون به منهنجو دشمن آهين. پهريون لڪي وار ڪندو هوس، هاڻي نروار ٿيو آهين. ڏيکارين پنهنجي وڏيرائپ واري رت. هاڻي توسان منهنجو به سڌو جهيڙو آ. اهو کلي اعلان ٿو ڪيان توسان مان. سڀ ٻڌن ٿا توسان منهنجو جهيڙو آ هاڻي هن سان گڏ. دل مراد تون بنگل سان پٽ ٿي دشمني تي لهي آ ۽ مون کي گرفتار ڪرائي. هاڻي منهنجو توسان به سڌو جهيڙو آ. بنگل متان توکي مٿي. دشمن کلو اعلان ٿو ڪيان توهان ٻنهي سان اعلان جنگ جهيڙو آ سڌو توهان سڀني سان. دل مراد ڏيکاري نه پنهنجي وڏيرڪي رت. هلو ڪالو منهنجو ڀاء آهي، تون منهنجو ڀاء ٿو مڃين؟ منهنجو ڀاء آ منهنجو ۽ تون منهنجي ڀاء کي ماريندين؟ عورت جي مڪر کي تون ڪونه ٿو ڄاڻين دريا خان، ڪنهن ٻئي جو ڏوهه ڪالو تي ڪري دشمنو نه ڪر، ڪالو جي ڪجهه به ٿيو ته پوء ڪجهه به نه رهندو. دريا خان، عورت جي مڪر کي تون نه ٿو ڄاڻين. جيڪڏهن منهنجي ڀاء ڪالو کي ڪجهه به ٿيو ته پوء هن ڌرتيء تان تنهنجو نانء نشان مٽائي ڇڏيندس. ڇائو. چاچا ٿورو چاچا. او چاچا. سائين. او چاچا. او سائين. او چاچا. ٿورو اندر ٿي بي ٿورو اندر ٿي بي. ٿورو اندر دڪان ۾ وڃ. ابا وري ٻڌاء اهو ڊائلاگ. عورت ۽ مڇر کي تون ڪونه ٿو ڄاڻين. تڏهن ڪري ڪنهن ٻئي جو ڏوهه ڪالو تي ڪري ڪنهن ٻئي جو ڏوهه ڪالو تي ڪري دشمن نه ڪر. ڪيو. ڪالو کي ڪجهه به ٿيو ته پوء. دريا خان عورت ڪنهن ٻئي جو ڏوهه تنهنجو نانء نشان مٽائي ڇڏيندس. ته پوء سج جي پوئين پهر جو انتظار ڇو ڪيون؟ هينئر کان وٺي ٿا منڍي الائڻ شروع ڪيون. سج جو پهريون پهر کان ئي وڏو ته پوء سج جي پوئين پهر جو انتظار ڇو ڪيون؟ سج جي اڀرڻ سان ئي منڍيون لاهڻ شروع ٿا ڪيون. پوء جيڪو بچندو اهو ئي سوڀارو ٿيندو. وارو قانون جو انجام ڏسڻ لاء.